تور جي باي برام هلا ايه ما لا تمت نہیں ہے دیکھو پھر نہیں اترا نہیں اوئے ادرا اوئے مانو مارو دے لگ جے کپیا اے ماں مانو اے ادرا ادرا مانو چل ادھر چل چل اوئے ہٹ ہٹ اوئے ادرا ادرا چل ادھر چل چل ہٹ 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 اے مانو ادرا ادرا ادر اے ادرا ہٹ اے اے مانو ادرا اے ادرا ہلا ٹھیک ہے ايمانو ايمانو بلي ايمانو فرس فرس اے ادھر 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 اے مانو مانو اے ہٹ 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 اے ادھر